نیشنل پارٹی گوادر ءِ ضلعی صدر ہوت عبدالغفور ءَ گوادر پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ کہ اے وہد ءَ گوادر شہر سرجم ءَ دز ءُ ڈونگانی آسرا ءَ یل انت ءُ ہر روچ گوادر شہر ءَ دزی ءُ ڈونگی ءِ ویل پیش آہگ ءَ انت۔ ہمائی سوب ءَ لس مہلوک ءُ بیپاری تکانسر انت، بلے پولیس اے درگت ءَ سرجم ءَ بے سوب گندگ بوگ ءَ انت۔ گیش آئی ءَ تران کتگ ءُ گوشتگ کہ گوادر شہر ءَ لین ءِ دراجیں ءُ بے جاریں لوڈشیڈنگ ءِ رد ہم برجاہ انت، بلے لس مہلوک ءُ بیپاری طبقہ ءِ مردم سکا باز اثرمند انت۔ آئی ءَ گوشتگ کہ سرکار ءِ نیمگ ءَ ایران ءَ چہ گیشیں 100 میگاواٹ لین ءِ معاہدہ ءَ پد لوڈشیڈنگ ہتم کنگ ءِ ہال شنگ کنگ بوتگ، بلے اے معاہدہ ءَ چہ لین لوڈشیڈنگ ءِ تہا ہچ بہتری نیتکگ، بلکیں مہلوک گیش گونیں گرماگ ءِ موسم ءَ لین ءِ بے جار ءُ دراجیں لوڈشیڈنگ ءِ سوب ءَ مردمانی زند سکا باز اثرمند انت۔ گیش نیشنل پارٹی گوادر ءِ ضلعی صدر ہوت عبدالغفور ءَ پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ کہ جی ڈی اے ءِ بیکاریں منصوبہاں شہر مسائلستان جوڑ کتگ ءُ صوبائی سرکار ءَ مہلوک ءِ مسئلہاں گوں ہچ دلچسپی نیست۔ گیش آئی ءَ تران کتگ ءُ گوشتگ کہ درقانونی ٹرالراں ماہیگیرانی ذریعہ معاش سرجم ءَ تباہ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ٹرالر مافیا ءِ سروکی ءَ صوبائی سرکار ءَ ابید دگہ کس کرت نہ کنت۔ گیش آہاں صوبائی سرکار ءُ کیسکو ءَ چہ لوٹ کتگ کہ اے نگیگیں جاور ہالانی دارگ ءِ بندوبست کنگ بہ بیت، اگاں ناں دیما نیشنل پارٹی گوں مہلوک ءِ ہمراہی ءَ ترندیں زہرشانی کنت۔ اے درگت ءَ نیشنل پارٹی ءِ مرکزی کمیٹی ءِ باسک اشرف حسین، ضلعی جنرل سیکرٹری محمد حیات خان، تحصیل صدر ناگمان عبداللہ ہوار کارکنانی مزنیں کچے ہوار بوتگ۔ وش نیوز، گوادر۔